قصہ شیر و آپ۔ رجانک اقبال زہیر۔ بازیں وہدے ءَ ساری ہست ات یک شیرے۔ آ سرجمیں جنگل ءِ بادشاہ ات۔ آئی ءَ دراجیں و شوکیں سہرچکیں بونژ اتنت۔ آئی ءَ را شوکیں سہرچکیں کوٹے گور ات۔ آئی ءَ مدام کشت و گوشت، گر، پرچا کہ اے شیرانی زبان ات۔ بلے درستیں دلوتاں نہ زانت کہ آ چوش گپ جنت۔ وہدے آئی ءَ گوشت، گر، بازیں دلوت چہ ترس ءَ تتک۔ زوتاں اے دگہ دلوتاں دیست کہ آیانی درستیں سنگت تچگ اتنت، آیاں ہم چہ ترس ءَ تک بستنت۔ نوں شیر ءَ جیڑت، اے چے مسکرائے؟ چیا کس منی کرا نہ اوشتیت؟ آئی ءَ کوکار کرت و گوشت، گر، بزان، شما چہ منا چیا تچت؟ ما زاناں اے دگہ دلوت شیر ءِ زبان ءَ پوہ نہ باں، پمیشا شیر جاک جنگ ءَ ات و اے دگہ دلوت وت ماں وتا گوشان اتنت، شیر انت جنگل ءِ بادشاہ، پہ ما سک زہر انت۔ گوں اے گپاں آ گیشتر تتک انت۔ بلے شیر ہچ زہر نہ ات۔ آئی ءَ زانگ لوٹ ایت کہ درست پرچا تچگ ءَ ات۔ پدا آئی ءَ جیڑت، اے درست گہیڑیں دلوت انت، من باید انت ایشاں کمار مہ کناں۔ من تنگاں رواں جاگہ ءَ آپے شوہاز کناں۔ آئی ءَ شوہاز کنان ءَ جاہے ءَ پہ وتا آپ در گپت۔ دور جنگل ءِ تہا آپ ءِ کانی یے ہست ات۔ شوک و ساپیں آپے ات۔ چو شیشگ ءَ ترپ ات۔ شیر سک تنگ ات۔ آ آپ ءِ نزیک ءَ شت و گوں وتا گوشت ئی، گر، من وتی تن ءَ پروشگ لوٹاں۔ گر۔ شیر ہمے وڑا گپ جنت۔ بلے انچو کہ آ آپ ءِ کرا رست، آپ چو شیشگ ءَ ترپگ ات۔ آپ ءِ سربرا آئی ءَ وتی جند ءِ عکس دیست۔ چد و ساری آئی ءَ اے وڑیں ندارگ نہ دیستگ ات، پمیشا آئی ءَ گمان کرت، آپ ءِ تہا دگہ شیرے ہست کہ آئرا چارگ ءَ انت۔ آپ ءِ تہا شیر ءِ گندگ ءَ گوں آئی ءِ جان ءِ پٹ پاد اتکنت۔ آ گوں وتا گوشان ات، اللہ نہ بوتہ، آپ ءِ تہا دگہ شیرے ہست، اے منا وتی آپانی ورگ ءَ نئیلیت۔ و پدا گوشت ئی، گر، بزان من ہم کمے آپ لوٹاں۔ نوں دگہ لہتے دلوت آتکاں، آ ہم تنگ اتنت۔ آیاں شیر دیست و گوشت، تو چے کنگ ءَ ئے؟ گر، گر کنئے، آپ نہ ورئے؟ شیر ءَ پسو دات، اے آپ ءِ تہا دگہ شیرے ہست، منا آپ ءِ ورگ ءَ نئیلیت۔ منا چاریت و گوشیت، گر۔ لہتے دلوتاں آئی ءِ سرا کندت، پرچا کہ آیاں زانت اے آئی ءِ جند ءِ عکس انت، بلے شیر ءَ نہ زانت۔ پدا یک شوکیں ملاوے شیر ءِ گوش ءِ کرا آتک و گوں وتی نرمیں تواراں گوشت ئی، او شیر، گہیڑ مبو، آپ ءِ تہا کس نیست۔ بلے شیر ءَ گوشت، آپ ءِ تہا شیرے ہست، من وت گندگ ءَ آں۔ درست اوشتاتگ و چارگ ءَ اتنت، باریں دیم ءَ چے بیت۔ پدا شیر، جنگل ءِ بادشاہ، تنگ بوت، تنگ بوت، گیشتر تنگ بوت۔ و پدا گڈ سرا گوشت ئی، من ایشرا بئے نہ کناں، من کمے آپ وراں، منی نک ہشک انت، من نہ ترساں۔ آئی ءَ وتی دپ ءَ آپاں سک دات۔ سارتیں آپ آئی ءِ دپ ءَ شتنت، آئی ءَ چلپ چلپ ءَ وارتنت۔ آئی ءَ دیست دانکہ آ دگہ شیر گار انت۔ آ گار بوت، پرچا کہ آ دگہ شیرے نہ ات، ہمے شیر ءِ عکس ات۔ آئی ءَ انچو چہ آپ ءَ وتی دپ کشت، دانکہ دیست ئی آ دگہ دلوت اوشتاتگ و چارگ ءَ انت۔ آئی ءَ گوشت، نوں من زاناں ہر چیز ءَ عکسے ہست انت۔ چد و پد درستاں پہ وشی وتی زند گوازینت۔ کسہ ءِ مول و مراد۔ زہگاں، اے کسہ مارا ہمے درونت ءَ دنت، باید انت ما وتی عقل ءَ کار بہ بنداں و چہ ہر چیز ءَ مہ ترساں۔ زندگی ءِ تہا باز براں ما لہتے چیز نہ زاناں، باید انت آیانی باروا جست بہ کناں۔ اے کسہ بندرا جلال الدین رومی ءِ کسہ اے۔ بلوچی plate form YouTube channel.